أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مثل الذين مثال داغی کسانو ينفقون چه خرج کئی اموالهم خپل مالونا فی سبیل الله پلار د الله کی کمثل حبت پشان د حال دیو دانی دی انبتت چرا زرغن کی 7 سنابلا اووگی انبتت چرا اوٹو کئی 7 سنابلا اووگی فی کل سنبلتنا پہر وگی کی 100 حبت سلدانیوی واللہ او اللہ پاک یضاعفو زیاتی لمن یشا چال رچو غالی او اللہ پاک یضاعفو دچن کئی لمن یشا چال رچو غالی واللہ او اللہ پاک واسعون فراخ فضل والا دے علیم پوہ دے پارس باندے الذین ينفقون اغا کسان چه خرج کئی اموالهم خپل مالونا فی سبیل اللہ پلار دا اللہ کی ثم لا يتبعون بیان نور پسی کئی ما پاغس پسی انفقو چی دی خرج کری دی منن زباتنا ولا اذن او نو تنگول ثم لا يتبعون بیان نور پسی کئی ما پاغس پسی انفقو چی دی خرج کری دی من نزباتنا ولا اذن او نتنگول لهم ددید پار اجرهم ثواب ددید عند ربهم پنیز درب ددید ولا خوف علیهم او نبی سیرا پدیبانی ولا هم يحزنون او نبدی غمجن کیگی قول معروف وینا نیکا ومغفرة او بخنکول خیر دا غردی من صدقتنا دداسی صدقینا یتبعوها چور پسیشی پاغی پسی اذن تنگول واللہ او اللہ پاک غنی بی حاجت دے حلیم صبرناک دے یا ایوہ الذین آمنوا اے ایماندارو لا تبطلو مبربادوی خپل صدقی بالمنی پزباتنی سرا والعذا او پا تکلیف ورکولو سرا کالذی پشان داغ کس ينفقو چه خرج کئی مالہو خپل مال رعاء الناس دا پارا دا دکلاوی دا خلقو دا پارا دا خودنی دا خلقو ولا یؤمن باللہ او یقین نساتی پا اللہ بانے والیوم الآخر او پورز رستنی باندی فمثلوہو پس حال دا دی ریاکار کمثل صفوان پشان دا حال دا واری گٹی دے علیہ ترابن چپاغی بانی خاوری فاصوابہو نور سیگی دی گٹی تا وابنن تیز باران فترکہو نو پریگ دی دا گٹا سولدن خویا پیا لا یقدرونا قدرت پنن ری دا خلق علا شین پس شیز بانی مما داغی سنا کسبو چی دی کری دی واللہ او اللہ پاک لا یهدی القوم الکافرین توفیق نور کی قوم کافرانو تا ومثل الذین او حال داغی کسانو او مثال داغی کسانو ينفقون اموالهم چه خرج کئی خپل مالونا ابتغاء مرضات اللہ دا پارا دا لٹولو دا رضا دا اللہ و تثبیتا او دا پارا دا کلکوالی من انفسهم دا خپلو نفسنو کمثل جنتنا پشان دا حال داغی باغ دے بے ربوتن چی پا سربز مکباندیوی بے ربوتن چی پا اوچت از مکباندیوی اصوابها چور سیگی دی باغ توابن باران فآتت نورکی دا باغ اکلها میویخ پلی ضعفین دوچن فإن لم یصبها پس کچرتا اندر سیگی دی باغ تا وابن باران فتولن نپور دے ددی دا پار شبنم فتولن نپور دے ددی دا پار لگ بارانم واللہ او اللہ پاک بما پاغ سمانے تعملونا چی تاسوی کوئی بصیر لدن کے لے ایودو احدکم ایغواری یو تنستاسونا ان تکون لہو چیوی دی داغد پار جنت یو باغ من نخیل دکجرو و آناب او دا انگرو تجری چی بہیگی من تحت حالان دی داغینا الانہار ولی لہو او دا دی تند پار فیا پدی باغ کی من کل ثمراتی دا ہر قسم میوونوی و اصوابه الكبرو او رسیگی دی سڑیتا بڑا والے و اصوابه
او رسیږي دې تن ته الکبر بوډاواله وله او د پاره ذریه بچی وی ضعفاء او کمزوري فاصابها نو ورسیږي دې باغ ته اعصار تیز سلی فيه نار چې پاغي کو اوروي فاحترقت نو اوسیږي هغه باغ لرا کذالک یبین الله دغشان بیان الله پاک لكم تاسو ته الآیات خپل آیتنا لعلکم تتفکرون دې لپاره چې تاسو سوچ او فکر وکړئ